ای وڈھ ئنا مخلوق، عوام و تاجر برادری ءِ مبارکباد پیش کیوہ کہ 10، 12 دے ئنا نما جہد کہ ارے او اینو کامیاب مس۔ ہرا مسئلہ کی کہ نن نم ہیت اسے خاٹی داڑے تھانہ ٹی تولوک اسس، نم لشکر کہ ارے یخ آن نن تا روڈ آتا اسرے یا روچئی نا با کہ ارے باسن آ دے آ روڈ آتا مسنرے، ہرا کیس کہ سرکار بغیر معلومات آن، بغیر وجہ آن اسہ ناجائز اس کیس اس، تقریباً ہر چار اگر ایف I R آتے نن ہرن، 1800 ئنا قریب کہ ارے مخلوق نا، وڈھ ئنا مخلوق نا زیہا دا ایف I R کاٹنگا۔ اولیکو جہد اٹ کہ ارے نما کامیابی نمے ملا، مسہ ایف I R ختم کننگار۔ اسہ ایف I R نا زیہا کہ ارے سرکار بضد اس، نن نم بھی بضد اسن۔ اینو خداوند تعالیٰ نا مہربانی، نما جہد آتا وجہ اٹ اینو ننے نمے کامیابی حاصل مس۔ سرکار تینا ہمو ایف I R ءِ واپس ہلک، اینو نوٹیفکیشن تے جاری کرے، نمے کل مخلوق ءِ ارے مبارکباد مرے۔ وڈھ ئنا معاملہ آتا او بلوچستان نا ایلو علاقہ تا معاملہ آتا اسٹ ایلو آن جتا افس۔ ہراڑے ہرس کشت و خون، مخلوق نا قتل عام، چنا ورنا تے کہ ارے اغوا کننگ، دا اسہ کہ ارے معمول نا اسہ حصہ اس جوڑ مسنے ہنانے۔ اینو بلوچستان ٹی کہ ہرا کہ شورش جاری ءِ، ہچو بلوچستان نا علاقہ اس سرکار نا کنٹرول ٹی if. سرکار جوڑ مریک مخلوق کی، سرکار جوڑ مریک عوام کی۔ ہمو سرکار اقتدار آ ہتوکا کہ ارے عوام اور عوام نا طاقت مریک۔ ہرا سرکار کہ دز کسری آ یا دزی نا کسر it assembly تیٹی بریرہ یا اقتدار ٹی بریرہ، گڑا اونا مخلوق نا فکر ءِ کیرہ۔ مخلوق لنگڑی نا دے گدریفرہ، اوفتے فکر اف۔ مخلوق ملاسی نا دے گدریفک، اوفتے فکر اف۔ اوفتے صرف گڑا فکر مریک کہ اخہ پیسہ تینا کامیابی کی خرچ کرینو، اخہ کہ پیسہ کہ ارے تینا منتخب مننگ کی کرینو، ہموڑان کہ ارے 100 فیصد کہ ارے زیادہ کمائفر۔ اینو نا بھی حکومت، اینو نا سرکار، اینو نا اسمبلیک ہمو زر ئنا زور اٹ کہ ارے اقتدار ٹی بسنو۔ ہندا وجہ اٹ اینو ملک ٹی و بالخصوص بلوچستان ٹی ہچ علاقہ ٹی نم حکومت خنپیرے۔ چیک پوسٹ آک اوفتا محفوظ افس، پولیس نا تھانہ آک اوفتا محفوظ افس، لیویز نا تحصیل آک اوفتا محفوظ افس۔ پدا پائے نمے و ننے او تحفظ چور بابا۔ تینے بچفنگ کپسہ۔ جند ئنا تا سلاہ تے دے روشنی اٹ کہ ارے پھلیرہ دیرہ۔ جند ئنا تا کہ ارے وردی تے پھلیرہ دیرہ۔ پدا پائے ننے الیبو، نن نما بازار نا رکھوالی ءِ کرون۔ دا اینو نا دا حالات آک، دا اینو نا حالات تا اف، دا 70 سال بلوچستان نا مخلوق نا ظلم و زیادتی نا نتیجہ ءِ کہ اینو ہر ورنا پاکستان نا پن آ کہ ارے نفرت کننگ ٹی ءِ۔ انتے او نفرت ءِ کیرہ؟ وجہ اس تہ مرو تہ نا۔ دہن نم خلق اس کنے نشان ایتبو کہ اوڑے شہید آتا لاش گدرینگتنے۔ دہنو کنے ڈیہہ اس نشان ایتبو کہ اوڑے کہ ارے او علاقہ نا، او خلق ئنا کہ ارے چناس غائب اف۔ دہنو ڈیہہ ٹی نم اسہ نیاڑی اس کنے نشان ایتبو کہ او دافتا دو آن کہ ارے جنوزان متنے۔ دہنو علاقہ اس نا نشان ایتبو کہ اوڑے او خلق ٹی، او علاقہ ٹی کہ ارے یتیم کننگ تنو دنا دو آن۔ اسٹ نا نی ارے در 15، 15 سال اوفتے عقوبت خانہ تخ۔ اسہ چنا کہ علاج اٹ او خرنگ نا قابل مسنے، داسہ او ورنا بروت کرینے، اونا باوہ نا اودے خبر اف کہ دے درے تہ ہرا ہنا۔ اسہ ایڑ کہ 15 سال تینا ایلم کہ ارے در پدر ءِ۔ وزیر نا دروازہ ءِ او کھٹکھٹفک، جج آتا دروازہ ءِ او کائک، عدالت آتا او کائک، ایم پی اے تا، ایم این اے تا دروازہ او کائک۔ اودے تینا ایلم نا دا خبر اف کہ زندہ ءِ او قبر تا ہراڑے کی۔ پدا اوڑا اوفتا نم نفرت خنوفر، انت خنورے؟ پدا بھی اوفتا نم ہندا امید ءِ کہ ارے، او نم کی کہ ارے، پھول، انت، پھل نمازی ءِ چھٹور۔ نم اوفتا ہندا امید ءِ تخرے کہ او نم کی دیک دعائیس کرور۔ اوفتا است آن، اوفتا بان، اوفتا زبان آن پین اگر اوفتا دو آن دو سر متو، بددعا اس تہ کم سے کم او کننگ کرو، اوفتے نم توننگ کروفیرے۔ ہر کس تینا وس ئنا مطابق کہ ارے، نم تو تینا نفرت نا اظہار کیک۔ کس اس نمے بددعا تیک، کس اس خل اس خلیک نمے آ، کس اس تف کیک نما مونا، کس اس کہ ارے توفنگ ءِ بڈ کرینے، اینو نما نفرت نا وجہ اٹ۔ ہندا نفرت دہن ختم مروف۔ ہندن آ اینو منتخب کرینورے، مختلف علاقے تے جمالو تے، کمالو تے منتخب کرینورے، کار نا ہیت کیر۔ کار ہمے دے بولان ٹی خلنگ ٹی ءُ، اورناچ ٹی خلنگ ٹی ءُ، زہری ٹی خلنگ ٹی ءُ، ہراڑے کہ نما وزیر آک۔ ایہن توننگ مفسہ۔ داسہ راہی کبو تہ پولنگ نا دے تا ننا نما نیاڑی تا کاٹم آتا بریرہ ہمو گد تے چکرہ کہ نن ننے ووٹ ایتبو۔ اینو خواجہ ہنگو نا باوہ نا تینا مارس ہن میدان صفا ءِ۔ ہن ہموڑے مقابلہ کبو۔ داسہ کونڈ ارے کل نما۔ پیسہ نا زور اٹ و سرکار نا طاقت اٹ کہ ارے، گڑا بابا پشی بھی شیر مریک۔ دا حالات آک بلوچستان نا ءُ، دافتا ذمہ دار صرف و صرف نن سمجھنہ سرکار، ریاست، ریاست نا ہمو ادارہ آک، دا ملک ءِ دا کھڈ ٹی بٹوک آک ریاست نا ہمو ادارہ آک ءُ، ہمو ادارہ تا ہمو سربراہ آک ءُ۔ کہ دا کمائرہ بھی او، اینو دا ریاست آن ہرا فائدہ دا ملک نا ہمو جنرل آک، کرنل آک، بریگیڈیئر ہرفینو، دا غریب آ بندغ آک کہ ارے دا فائدہ ہرفتنو۔ اینو او تینٹ دا ملک ءِ کہ ارے دا کھڈ ٹی بٹنگ ٹی ءُ۔ اینو او تینٹ دا ملک ءِ کہ ارے دا خاخر ٹی بٹینو۔ داسہ دا کھڈ آن کشنگ اوفتا ذمہ داری ءِ، دا خاخر آن کشنگ اوفتا ذمہ داری ءِ۔ نن نہ مست ذمہ دار مسنن، نہ داسہ ذمہ دار ان، نہ مونی کہ دانا ذمہ دار مننگ کینہ۔ دا آخر ٹی پدا نما مخلوق نا منت وار it, مبارکباد تیوہ نمے، خاص کر دکاندار آتے، تاجر برادری ٹی، ننا ہندو پنچایت نا ہنداخہ ننے دا باملنگ نا ٹائم آ کنفنو، داسہ اس خواہپک پدا خلقاکہ۔ ای ہرا وخت استعفی تسٹ، ہرفے کرے انت کروس، ای اینو پکوڑا نا دکان کشو۔ کنا او شاید مخلوق پہہ متوس، پکوڑا ہندادے پارہ بابا۔ مہربانی نما بھاز۔ روزنامہ قدرت کی ویڈیو دیکھنے کے لیے ابھی یوٹیوب چینل پہ سبسکرائب کریں اور بیل آئیکن پر بھی کلک کریں۔